سامنے ملک پاکستان جناب ذاکر عرفان بہت بڑی عظیم شخصیت تشریف لیا چکے نے آخر ان شاء اللہ نعرہ تکبیر نعرہ رسالت اللهم كل ولي قال له جل من الحسن عليه السلام صلواتك عليه وعلى صلوات الليل والنهار ولي المقام ولم يقعد حتى ان وقت يا مالك پاک عبادت قبول فرما اللہ امین پائیں تنے پاک محمد دا واسطے زوار شفیع محمد دی محنت تے خرچ خراجات پاک سیدہ اپنے دربار وچ قبول فرماؤں ہر زدار دا دور کریم پٹر آیا ماں حسین دی عبادت شمار فرماؤں تعداد کافی آواز آمین دی نہیں آ رہی مالک عزاداراں نوں دعا تے آمین آکھن دی توفیق عطا فرما مالک مشکل دور وچ عزاداری دی محافظت فرما عزاداراں دی محافظت فرما جتنے بیٹھے ہو بہت بڑی ہر ممبر تے دعا منگدا پیا مالک اتنا چر موت نہ آوے جتنا چر بھین بھرا دی زیارت نصیب نہ ہو مالک ہر عزادار نوں کربلا و شام دا دوار بنا میرے بھائی بے اولاد ہیں لمبے سے میں دعا لائی شہزادہ علی اصغر کا صدقہ مالک حیاتی علی ماتمی فرزانہ عطا فرما علی امین مجلس سے بے اولاد تشریف فرما ہے مالک جوڑیاں آباد فرما علی ان ولی اللہ پڑھن والے بندے نوں اتنا چر موت ہی نہ آوے مالک جتنا چر اپنا بوا نہ وکھا علی امین مالک دعاواں مستجاب فرمائیں بے حق علی زین العابدین ہر بندہ امین آکھنا امام حسن عسکری علیہ السلام دے چند نبر کرم شہنشاہ ملک زمن وارث پنج تن امام دا مالک جلد از جلد ظہور فرما دعاواں مستجاب ہون ایڈی سونی صلوات سارے صاحبان بابا جی بولا اللہ نعرہ تکبیر خالق حقیقی دا نام بہت بلند ہے اللہ علی بادشاہ دا بھی خالق ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ مل کے نعرہ حیدری حسینیت یزیدیت پاک اہل بیت دشمن تے لعنت جڑا ذکر تے دشمن ہے اس ملعون تے لعنت پاک بی بی دیاں قاتلاں تے لعنت دربار سونا وارث سونے سونی زبان نال سونی صلوات تلاوت فرمے سو سارا اللہم اجازت ہے بزرگاں بھائیاں دی کہ ذکر پاک شروع کیتا جاوے مجلس وچ پان دا نام مجلس ہے سیدہ باہر سڑک تے کھلوے بندہ ذکر تے آیا مجلس شامل ہو سی تے ثواب مل سی سڑک تے گپا لائیے کھلو کہ میں مجلس نوں گیا ثواب ہے ایتھے بہن دے نال سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ جاگنا جی علاقے میں سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ کیوں یقیناً تجھے زہرا کی دعا مل جائے حتم سلام ہے جڑے ذکر وچ بولن ہیں یقیناً تجھے زہرا کی دعا مل جائے اور فاطمہ کہتے ہی اس صاحب عظمت کو ہیں جس کی چادر سے محمد کو شفا مل جائے تھوڑے سلامت رہن ماں حسین دی آباد رکھے ہاتھ اچا ہے دری ایک نکی جی نیکی ہے آ سامنے جگہ خالی ہے جڑا بندہ اٹھ سکتا ہے ایدو میں نے دو پوندی میں پرت پرتے ہی تو دیکھ لیں دوسرا میں سکے زیادہ ہی تھے ہونا کی نہ سارے نیڑے آتے آوے میں کسی بندے نے کچھ نہیں آکھنا ذکر پڑھنا ہے قرآن سنانا ہے تھوڑا جا نیڑے میں کھینڈ کے بیٹھے ہیں مجلس دا ماحول ہی نہیں بنتا تھوڑی جی کوشش کرے ایتھے ہو جی میں نوجوان میرے بلا کے کیسا ہوں ایتھے سامنے لکھو نا نماز دی پہلی صف ہی خالی ہو گئے تے مولوی کدھر جا رہے کی آ رہے صلوات ہون سارے صاحبان پڑھو بہا دے بولا اللہ
ازل تو گھن کے ابد دے دین تائیں خدا دے بندیاں دی لین ہک کے ان دی گل سکون ہک کے جنون ہک کے رنج و راحت چین ایک کے علی دے اس میں گرامی اندر جدید مارو تین ہک کے نبی ہزارہ امام بارہ یزید ڈھیر حسین ہک کے جی حسین والے ہاتھ اچے ہون حسین دے اے حسین بادشاہ دا بیڑا ہے نیت لے کے شاہ جی جیڑا بھی آیا نا اس کو سائیں خالی نہیں بلا اے نیت جملہ جب دے کر بلا گیا سائیں مزاج تبدیل کیتا ہے ماں حسین بھی توانوں بھی لے گا بھائی اور دا مزاج تبدیل ہویا شب عاشور یزیدیت لعنت کیتی حسین کے دے پاس ٹریا عمر ساج آدھا کدے چلے ہیں میں اس بندے نو توڑ آ کے سلام کر سا جا جملہ پہنچا جاوے کدے چلیے سرکار ہورا دن فنا نو چھڑ کے بقا دے پاسے جس بندے نو سمجھ آئی او بندہ بولے فنا نو چھڑ کے سیدانا بقا دے پاسے عمر ساج آدھا جدے چلے ہیں اس دے موت نہیں سرکار ہور مسکرا کے آدھن جدے چلے ہیں وہ دیکھ تبسم دا نام جنت ہے انہاں کیا مرضی تیری ہے نام موڑ نہ پیچھے ہٹ کل تیری لاش ہونی ہے ساڈے گھوڑے دے سم ہونے او دے بھوکے پیاسے اے دے رائے بسندیاں جاگیراں سرکار ہور اٹھے اے دے گردن تے تلوار رکھ کے دین سن ابن سہد لحد میں جانا ہے ایک دن بسم اللہ کہنا سن ابن سہد لحد میں جانا ہے ایک دن یہ دولت کسی کے پاس کہاں اس گھڑی رہی یہ دولت کسی کے پاس کہاں اس گھڑی رہی شبیر سے پیار کا سوچا ہے رات بھر جنت میرے خیمے کے باہر کھڑی رہی سارے حلالی ہے نعرے کا جواب دینا ثواب ہے مجلس پوری پڑھنی بڑا سفر کرنا بکھر جانا میں تو چھ گھنٹے دا رہا ہے تو بندہ بانی بن جاوے سنگتی ہے نا میں چاہتا شفیع کر بلا دے تو سا کہ پترا تیرے دے تے میرا زور چل جائے تو بانے آتی نہ لاکڑا پڑھ لے تو انہوں پیار تھوڑا جائے تو شاہ کرنے تو میں ڈیوٹی پاک کر لینے نعرہ کو بندہ لاوے تو یا علی آپ نا ثواب ہے آو جی جوار صاحب ایک میرے دوست ہیں نعرے جیسے کہ زیادہ دو منٹ دی گل کر کے پھر میں خدا ہے اگے ڈر سا سیدن بخاری اے شاہ بخاری دربار ہے جڑانے دے نال اوتھے دے دوست دن گدی نشین اونے ایک ملنگ نپیا دیرے تو دربار تو نہ کیا بھائی فاتحہ پڑھ کے گئے فاتحہ دے وچ تے کلو دا ختم ہوئے تسی عموماں علاقے والے ساڈے علاقے دا وی رواج کہ بندے علامہ صاحب نو قران پاک درود شریف سورہ یاسین دیندے ہو نا جی کہ سیرے لاندے دیندے وہ انج سارے بندے اس کو مومن جڑا آئے کوئی آ کے مولوی جی دہ قرآن میں پڑھنا دیکھے کسی آ کے بھی میں پڑھنا سارے پنڈال کسی کچھ نہ کچھ دیتا ملنگ کرنا رہے اس آخر سارے سید بھی تو دن دن رہ میں کلے ہی گئی وہ جا ٹھیکا منہ کر کے اس آخر جی میرے لو چار ہی قرآن لے ایک جنت نہ بنے میں رسول دا بو ہی نہیں چکنا شرط ہو جائے وہ چار ہی قرآن میرے لو بھی لکھ لگے وہ سید بھی پریشان ہو گئے ملنگا علی کیتی سی راندا دربار تے لا جڑے 40 کدے پڑے تے دے بھی ساری چھڑ چلو گڈی چ باندھا کچھ نے واپس آئے ہوئے انہاں کے 10 ملنگا پہلی گل اوتھے جے 40 قران کلو چ تے آئے کتھے پڑے تھے او سا کہ تو سید نہ ہوا دے ساڈے دادا دا ایک نارا ماری ختم قران دا ثواب ہے چالی قرآن بھائی اقبال دے چلے تے جے بسم اللہ کر تے جڑا بندہ مجلس حسین وچ نعرہ نہ مارے بخاری ہوندے نے تو نو دے تے سوال ہی نہیں کرنا بخاری ہاں نہیں او بات دسا نا کیا ایک صلوات پڑھو سارے صاحباں مولا بولا اعوذ باللہ بسم اللہ
بیٹھے جاگنا میرا دل ہے تو سبق سنان تے مولا فرمایا تھوڑا جا فرنٹ سیٹ تے جا کے جنت بن جائے سی بھائی شہزاد بادشاہ فرمایا سلیمان ہے جی مالک سلیمان او تینو مدائن دا گورنر نہ بنائی کیا کہنا کیا کہنا آج بڑھڑے آج باننا سا کیا سلیمان جی انہیں جنت چکرے میں دا پھوڑا ہم تے نہیں بن گیا مولا فرمایا نہیں سلیمان تو جا گورنر بن کے اگلا گورنر ہے نا سابقہ اور راتی چوری بھی آپ کرتے سویرے پڑھو بھی آپ پائی اس میں سمجھ آئی بندہ بولے چینج کرنا ہے تو گورنر بن کے جا چوریاں بنیا جی بادشاہ سواری ایک تے سوار بولے یا کہ سونی چادر دوپے تو لے ہے سواری ایک تے سوار تو انصاف کرے سلیمان نے حذیفہ نے کہ چل بھائی چلیے بادشاہ کا حکم ٹرے تھوڑا جا چل انصاف یہ تو نہیں نا کہ سارا راہ میں ہی ڈچ چ پوا میں گورنر دیا تو تو ڈچ کی مار نہ اپنا سفر ڈیر سارا کرنا انصاف یہ نہیں انصاف یہ کہ تیرا تو تے بہت میں نہ کا نپا فرنٹ سیٹ تے بیٹھے ادھے راہ میں پا نہ تو مار شک بس جس سفر نامہ لمبا ہے نیڑے آ کے شومیے قسمت مدائن دے باہرو آ کے سلیمان دی مار چکن دی واری ہے کہ حذیفہ دے اوپر پڑ گیا اگے جناب لوگ پروٹوکول والے جڑے انتظار اچ اگے گورنر صاحب آ رہے ہیں کہ گورنر دا استقبال تے کرنا ہے اوناں پھلاں دے ٹوکرے بڑے لوگ ہی لوگ شومی قسمت باہرو مدائن دے جو داخل ہوئے سلیمان مہار چکی حذیفہ اس تے بیٹھے اوناں کولو لگے نہ کدو آئے ہو سلیمان دا تسی کیوں کھلوتے ہو اوئے گل کھا گئے ہو کدے چلے ہو آئے کدو ہو سکے تسی کیوں کھلوتے ہو یار ساڈا گورنر لیٹ ہو گئے سرکار سلیمان ادن جڑا مولا علی بھیجنا ہے جی بالکل ہوا مسکرا کے اندر او گورنر تے میں ہاں نہیں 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 او گورنر میں ہاں انہاں سر تو لے کے پیرا تک جملہ میں اکھوں انہاں کہ تو گورنر ہے جی تے ڈاچی تے کون ہے او سا کہ میرا نوکر ہے ہاں ہاں جس نو سمجھ آئی ہے انہاں کہ ہے نوکر میں مسجد مسجد جانا چاہیے علی والے واسطے ٹھیک ہے انہاں کہ جی جڑے بندے مسجد نو تھانہ سمجھدے نو نہ تو میری گل نہیں جڑے نمازی خان تان دے بندے بیٹھو سر چاڑا انہاں کہ جی مسجد تے دیوار ہی ڈگی پئی ہے اللہ اتے ہن تے جان دا سواد ہے او ٹرے نیڑے آئے سلیمان دا حذیفہ پیچھے کنے بندے نے اس اجی مسجد دا نام ہے تے دیر نو بھی گٹ گئے ٹھیک ہے زندگیاں زندگیاں گلیاں راہ مل گئے اس اگے میں کام کرنا ہے بندیاں دی اونیاں ویکھ کیا کرنا ہے تو جو رہے اس اگے کرنا کی تو گارا بنا تے میں مسجد دی کاند بنانا واہ ہائے تو گارا بنا میں کاند بنانا کاند بننی شروع ہوئی بندے بھجن لگ گئے انہاں سو جڑا نواں گورنر آیا کنداں پیا بناندا تھا او تساں مینوں دس کے انہاں دس چمے دا پھر تیر سچن دی جا نہیں سلیمان دے ہن حذیفہ ویکھ کنے بندے واہ واہ اے سیر ہی سیر نے دیوار مکمل ہو سکے ہن دیوار بن گئی ہو سکے تے اوتے کھلو تے میری گورنری دا اعلان کر حذیفہ دیوار تے چڑھ کے آ جائے تواڈے شہر دے وچ اج سلیمان محمدی بن کے آیا
سلامت رہن بس گورنر بہ گیا تے شکایتاں صحیح دا اجنا بندے سفید پوشن دی کوشش ہوئی دا نواں افسر لگے تے سی نہیں اس علاقے دا بڑا راٹ بندہ سفید پوش اچھا گورنر پہ گیا مسجد چو آ کے دے اے گل نہ پیا علاقے والے آ کے دے سارے تے چوری بڑی ہوندی ہے اچھا سلیمان آ کے کیا کیا سر چوری بڑی ہوندی پورا نیڑے آ مسجد چندر آ ایتھے آ کیا کی چوری بڑی ہوندی آو جی چاچا جی جس بندے جملہ نپ لے ستا نسل میرا سلام ہے سر چوری بڑی ہوں اور نیڑے آ کان تے منہ آ گیا کی آکھی سر چوری بڑی ہوندی سلیمان مسکرا کے دے تے آپ ہی چھڑ دے ہن بول رہے ہو تساں جی او حیدری او داڑی تساں میری تو ان کا جی میں چٹی داڑی نہ چوریاں خوال ہی پچھلیاں چٹی نال ہی کیتیاں میں علی دا نوکراں چھڈو میں بسم اللہ کراں سارے جنا مدین ڈٹھا سر چڑھے سارا شہر ہے جڑے کتے بوندے پھردے نے انہاں نوں آخ علی دا نوکر پیا دے مسجد دی پچھلی گلی چ سنے آ گیا کتے جناب کٹھے میں اگلے جملہ پڑھیا لاہور بڑا مزہ آیا میں کہ سارے جہان دی کتی کٹھی ہن تے بولو حسین دا نام ہے آئے باہر سلیمان فرمایا گل سنو میں علی دا نوکر ایتھوں دا میں گورنر ہوں علی دا نوکر ہو کے ایتھوں دا گورنر ہو کے تہانوں حکم پہ دینا ایتھے چوری نہیں ہونی چاہیے پھر جی کتیاں پوچھل کنڈی تے تے گشت شروع کری ساری رات کتے بھجن کریں گے شومی قسمت رات کی سگما بندہ وہ چوری تو چوری تے کتے گئے لاڑا ہے ہن پنڈ دے راہ نال سپورٹ نبی شاہ پھال گیا سارے بیٹھے ہو پنڈ دے بندے ہوئے صاحب تواڈے ہاتھ وچ داتی کہ 2-250 کتا اکٹھا ہو گیا تے بندہ کلا قابو آ گیا بھائی سنا جی تے کی حال کر دینا وہ بندہ چوری تو جڑیا کتے رل کے کسے تو چک مار کے کسے تو مار کے کسے تو مار زخمی کر کے مسجد دے بوئے کے لے سلیمان باہر آ کے دے تین میں چٹے دی نہیں آ کے چھڑ دے پچھلے گورنر دو چار بسم اللہ کرا یہ تو کام ہے نا سلیمان ہوں جا جی ہوں بھی نہ آ گئی تو جی بٹے نہیں پہ تولنے والے بٹے سکتے ہیں نا جیجے تولنے والے انہوں نے ہاتھ لا کے آخی علی کا نوکر پیا ان لے آؤ جا کے ہویا حکم اسے بس گیا جی چل بھائی سدے ہویا کیا سلیمان سدین دئی دل دیا تے آقا سد حکم سنا ملونا دے میں ہائے نہیں آنا انکار تو سنو ہلایا میں ادا شارگ تے پاید پار لکھے ہویا تا مار کے مگر او پانچ سے میرا بہت ہی پیارا بھائی جناب آصف رضا قندر صاحب
عزت ماں اج بڑی زیارت ہے میرے علاقے جناب بہت ہی مہر والا کرے میرا بھائی ہے جناب غزنفر عباس بونگ صاحب پڑھیے قصیدہ جناب بسم اللہ جی پڑھو پڑھو جدا دل ہے قصیدہ سنان تے ایک سونا نارا سناؤ ایک شیر قصیدہ بڑا علاقے سال ڈیوٹیاں کیتیاں لاہور قصیدہ اج امام حسین بادشاہ دے گھوڑے دی شان دا سنانا چاہندا ہاں مرتجز کس شان دا مالک ہے جیڑی قوم نے اشکیا نال چاچو شمشیر جی مال ننگے دراز فرماوے انہاں سونی سلوات پڑھو قصیدہ جناب مرتجز نے قوم عشقیہ دے پاس دیکھا جیڑی گل کی جناب دی چھوڑی پیندا بڑا ہی ملک ہے پورے ملک اس قصیدے دا تے میرا گھر ہے میرا علاقہ ہے قصیدہ پتر ہاں بیراں دعا دے سو تے قصیدہ جناب تک پہنچ جا سی امام حسین دا گھوڑا 9 lakh دے پاس دے دا پیا تے جڑی گل کیتی قصیدہ میں اس کی سواری کیا کہنے ماشاءاللہ بنا ہوں جہاں میں حسین دا گھوڑا میں اس کی سواری بنا ہوں جہاں میں میں اس کی سواری بنا ہوں جہاں میں جی توجہ کر لے جناب نے فرد ثانی دے مول پہ جا سی جڑے بندے توجہ چ بیٹھے ہو میں اس کی سواری بنا جدا جدا امام حسین کا گھوڑا کر کے راج کھلو کے بنا جہاں میں اس کی سواری بنا کہ جس کی سواری محمد بنا میں دونوں جہاں میں کروں فخر کیوں نہ سفر پہ سارا جناب مشکل ٹال دینا ہے مرشد حسین جڑا روڑی تو اٹھا کے محل بہا کے آتا ہے اور منگ میں حسین قصیدہ بزرگاں دا اس دا ثواب مالک نے ضرور نقصان فرماوے اللہ آمین کہ بڑے سونا میں پسند ہے قصیدہ اگلے دن جناب تک پہنچایا چلو آج بھی دو شیر تک دکھ ٹال دیندا ہے مرشد حسین جن نے چڑھ سن وہ بندے ایتھے ڈس دا سن جڑے انج
جھوٹے لیندے رہے انہاں دا اللہ وارس میرا علی وارس واہ واہ دوے ٹال دینے جیڑے بچنے علی لج پال دینے واہ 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 ساری دنیا دے دکھ پہ ٹال او جیڑے بچنے علی لج پال دینے انہی گل ہے جی ڈاکٹر ساری دنیا دے دکھ پہ ٹال دینے جڑے بچڑے پال دینے او مخلوق خدا پہ پال دینے او جڑے بچڑے ماشاءاللہ ہاتھ اچا نعرہ ہے دری جیو جیو رب دے اولاد بھائی شہزاد حسین روندا ہے اس بوئے کو لنگے جس گلی چ کدی کی روندا نہیں لنگے حسین بادشاہ دی آواز ہے نانا سلیمان میں بھی ہواں میری ماں بھی ہووے تے میرے نانے دا بخت روح تو ہووے ساڈے بوئے کو روندا کو لنگ جائے پتہ کرنا کون ہوندا ہے سلیمان نے بازو نہ پیارا ہے کیوں رونے او یار دکھن دردن دا ماریا بھائی آصف حسین آیا اس نبی کول پوچھے کہ میرے منگی نہیں سولاد سارے بزرگ اس گل جان دے پوچھے اس کہ میرے مقدر وچ اولاد ہے یا نہیں انہاں فرمایا نہیں سلیمان آدھا آو دے بوئے تے لے چلا جدا کھالا بھی نہیں چال ماشاءاللہ ماشاءاللہ بازو نپ لیا جاگنا جیڑے حسین والے بیٹھے بظاہر چھوٹا سن نہیں بچپنا انہاں چ نہیں ہوندا بادشاہ ہے بظاہر چھوٹا سن آئی وہ جگہ گل سن نبی نے سردار میں جواب دیتا ہے تے نکا جیا بال جی دے کول مینوں لے آئے دو چار بار آخیا بال ہے بال ہے سلیمان موڈا جوڑیا ਇਹਦੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ ਦੇਣ ਆ ਮੈਂ ਤਾਰਫ ਕਰਾਵਾਂ ਹੈ ਕੌਣ ਹੈ ਕਿਸ ਸਦਮਤ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਸਲੇਮਾਨ ਇਹਦੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ ਦੇਣ ਉਹ ਇੰਦਾ ਸਦਕਾ ਕੁਲ ਤੁਹਾਡੇ ਹੱਥਾਂ ਸਲਾਮ ماشاءاللہ پاک نبی دا زین سارے چلتے پہ حکم سپال او اے بچڑے علی لجپال سلیمان دے سامنے بازو نپیا امام حسین دے پاس سامنے سلیمان نے فرمایا کی گل ہے رو نہیں آ میں تینوں پتر لے دیواں ماشاءاللہ پتر لے دیواں ان چپ گئے تو بجلی جڑ گئی او تو صحیح اس کوٹھا لا ہاں تینوں پتر لے دیواں سوچدا نا یار جڑی شے لوہے محفوظ تے جملہ نہ پڑھنا جس بندے نہ پڑھیا اس کو سلام ہے ہاں یار جڑی شے لوہے محفوظ تے نہیں ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਨਬੀ ਨਾਲ ਫਿਰ ਜਾ ਕੇ ਬਹਿਸ ਕਰਨ ਦਾ ਤਕਰਾਰ ਕਰਨ ਦਾ ਤੇ ਫਾਇਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਲੇਮਾਨ ਦਾ ਘਬਰਾ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਨਾਲ ਜਾਂਦਾ ਪਿਆ ਇਹਦੀ ਸੋਚ ਦਾ ਨਾਲ ਲੋਹੇ ਮਹਿਫੂਜ਼ ਹੈ ਵਾਹ ਬਿਸਮਿਲਲਾ ਜੀਓ ਹੁਸੈਨ ਦੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਕਿਆ ਕਹਨੇ ਦੁਬਿਆ ਸਰਕਾਰ ਦੇ ਨਾਲ ਨਾਨੇ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਉੱਠ ਕੇ ਪੁੱਤਰ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਝੋਲੀ ਚ ਬਣਾਇਆ ਸਰਕਾਰ ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਨਾਨਾ ਦੂਰ ਦਾ ਵਸਦਾ ਹੈ ਨਾ ਰਹਿ ਮੈਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰਾ ਹੈ ਤੇ ਮੈਂ ਦੁਆ
ਮੰਗਣਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਦੀ ਆਮੀਨ ਆਖਣੀ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁੱਤਰ ਚ ਦੇ ਸੱਤ ਪੁੱਤਰ ਮਿਲ ਗਏ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋ ਗਿਆ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਹੋ ਗਿਆ ਕਲਮਾ ਵੀ ਨਬੀ ਦਾ ਪੜ ਲਿਆ ਨਾਮ ਯਹਿਯਾ ਰੱਖਾ ਤੁਰ ਪਿਆ ਦਾ ਬੜੇ ਕਰੀਮ ਅੱਗੋਂ ਸਰਬਜੀਤ ਸਰਦਾਰ ਦੇ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਅੰਗਲ ਨੱਪੀ ਪਿੱਛੋਂ ਸਲੇਮਾਨ ਪਿੱਛੋਂ ਰਹਿ ਸੋਚ ਪੁਰਾਵੇ ਨਾ ਬੁਰੜਿਆ ਸਲੇਮਾਨ ਪਿਛਲੇ ਜੀ ਉਹ ਹੈਦਰੀ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਉਹ ਸ਼ੇਰ ਆ ਗਿਆ ਆਦੇ ਸੱਤ ਮਿਲ ਗਏ ਅੱਗੇ ਬੇ ਔਲਾਦ ਆਈ ਮੁਸਲਮਾਨ ਵੀ ਹੋ ਗਿਆ ਟੁੱਟਾ ਜਾਂਦਾ ਇੱਕ ਸੋਚਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਸਰਦਾਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕੰਨ ਪਰਤਾਈ ਇਹ ਖਲੋ ਗਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਸੋਚਦਾ ਕਿ ਸੋਚਦਾ ਪਿਆ ਸਲੇਮਾਨ ਇਹ ਦੁਆ ਮੇਰੇ ਲੋ ਵੇਖੀ ਬਾਦਸ਼ਾਹ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਇਹਨੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਉਹ ਤੇਰੀ ਗੱਲ ਕੋਈ ਸਮਝ ਚ ਆਈ ਤੇਰੀ ਗੱਲ ਕੋਈ ਸਮਝ ਚ ਆਈ ਅਸਾਂ ਖੁਦ ਕਹਿਣਾ ਤੇ ਬਣਾਈ ਸਾਨੂੰ ਇੱਜ਼ਤ ਖੁਦਾ ਫਰਮਾਈਏ ਸਾਰੇ ਕਰਮ ਮੇਰੀ ਉਹ ਇਹ ਬਚੜੇ ਅਲੀ ਲਜ ਆਖੋ ਤਾਂ ਵੀ ਸੁਣੀ ਆਖੋ ਜੀ ਨਾਰਾ ਇੱਕ ਭਾਈ ਹਜ਼ਰਤ ایک ضروری اعلان سماعت فرمائے تمام مومنین سے اپیل کی جاتی ہے نعرے میں شرکت فرما کر ثواب دارین حاصل کریں جو جو نعرہ لگائے گا وہ من کی مراد پائے گا جو نہیں لگائے گا وہ مقصر ہو جائے گا نعرہ حیدر علی وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا پنجا تے بارہ تے چودہ سوا نبیاں دا گزارا ਰੱਬ ਤੂੰ ਮਿਲਣੇ ਆ ਮਿਲਵਾਵਾ
ਹਰ ਦਿਖਲਾਵਾ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੇ ਆ ਮਿਲਣਾ ਰੱਬ ਨੂੰ ਮਿਲਣੇ ਆ ਮਿਲਣਾ ਤੇ ਕੋ ਰੱਬ ਦਾ ਘਰ ਦਿਖਲਾਵਾ ਤੇ ਕੋ ਰੱਬ ਦਾ ਘਰ ਦਿਖਲਾ ਓ ਕੋਲੜੇ ਤੋਂ ਸਰ ਪਾ ਕੇ ਪਤਨ ਰੱਬ ਪੀਰ ਦੇ ਖਾਰੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਨਜਫ ਤੇ ਕਰਬਲ ਪਹੁੰਚਦਾ ਸਹੀ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਨਜ਼ਾਰਾ ਤੁਸਾਂ ਜੀ ਸ਼ੇਰ ਜਿਹੜਾ ਅੱਜ ਤਾਈਂ ਘੱਟ ਪੜਿਆ ਹੈ, ਲੰਮਾ ਨਾਰਾ ਹੋ ਗਿਆ, ਚਲੋ ਮੈਂ ਪੜ੍ਹ ਛੱਡ। ਯਾਰਾਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਰਾਵਾਂ, ਯਾਰਾਂ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਰਾਵਾਂ ਅਲੀ ਜੋੜੀ ਦੀਵੀ, ਯਾਰੀ ਦਾ ਦਸਤੂਰ ਦੱਸਾਵਾਂ। ਯਾਰ ਹੁੰਦੇ ਦੁੱਖ ਸੁੱਖ ਵਿੱਚ ਨਾਲੇ, ਸੁਖ ਵਿੱਚ ਨਾਲੇ, ਦੁਨੀਆਂ ਤੇ ਕਾਇਮ ਮਿਸਾਲੇ।